سڄڻ دربارا او الله ملي يارا او الله ملي وي يارا. اڄ ته گونجي ڪمالا ڏيهه م ڏيهان ترانا روغا رکيل دربارا او الله ملي ميارا او الله ملي يارا. اڄ ته گونجي ڪمالا ڏيهه م ڏيهان ترانا. آهي ڀاء ڪير آ تون؟ سائين اهو فضيلت بيگم جو پڇڻو هيو. فضيلت بيگم جو ائين پڇين ٿو ڄڻ مانجو ماء هجي. هو مانجو زال آ بابا تون چريو آ صفا. هيڏي آ هيڏي آ هيڏي ٻه منٽ ويهه. اسان به دبئي مون آيا آهيون يار تون ته السلام عليڪم. وعليڪم سلام اچ اچ. ڇا حال آ؟ خير لڳو پيو آ تون خوش آن؟ ٻيو خير آهي ڏسين ٿو. فضيلت بيگم نظر نٿي اچي ڇا ڏسان؟ تون مردن سان ڳالهاء تنهنجو زائفن سان ڇا وڃي تون صفا ڪوئي بي ديديو ماڻهو آ. اڇا. ديدي آک ماڻهو آ چوندا. هوندي آ گهر ۾ ڄڻ رونق هوندي آ. رونق ته ظاهر آ ٻچن سان ٿئي ٿو نه باقي ڇا. رونق سائين اهو عورتن سان رونق آهي گهر ۾. اهو ته حقيقت آ. باقي مرد ويٺا آهن ڄڻ اوطاق ۾ ويٺا آهن جهڙو گهر ۾ ويٺا آهن. اهو ته حقيقت آ. ها تون ڏي خبر وسايا ويا جي اولا جينس جون پينٽون اي لنڊي جا ڪوٽ اي ٽي شرٽون. سائين اسان معنيٰ هياسي ئي پنهنجو اهو چوندا ٿي جيڪو سڄو ملڪ جو عرب رمرامات. الب رمرا رات. الب ري اهي پنهنجو پنهنجو دبئي عجمان سائين ريس الخيما سائين پنهنجو الين سائين. اڇا اڇا اهو متحده عرب امارات. ها شارجا. ها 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 اتي هيو مان متحده عرب امارات ۾. ڪٿي؟ اڇا تون ڇڏ هن کي تون اسان کي ڄٽ سمجهندو آهين چريو آهين. ايڏهن ڪيئن وئين؟ هل مان هڪلو چوان ٿو هو ۾ آهون نه اسان يو اي گيگي ۾. يو اي گي گي. يو اي اي اهو اهو جيڪو ٿيندو آ. يو اي اي اي. ها اهو. اڇا يو اي اي. ها ڏي خبر تون. ڇو وئين تون ڀلا. اسان جو ته ڪرڪيٽ ٿيو سنڌ جو. اڇا. ها اسان ٽيم کنيوسي. ها ها ها. سکر کٽي وئي. سکر اسٽرائيڪر کٽيو. بس لاڙڪاڻو سکر نواب شاهه جيڪو کيڏي پيو ظلم پيو ڪري. اهو منهنجي به سپورٽ انهن کي هئي. بس اسان جو ان جو پوء اتي اسان وياسي ڪرڪيٽ ڏٺو سنگت جو ٿورو مڙئي حوصلو وڌيو. تون به يورپ وئين ڀلا ڏي خبر. بس منهنجي ته خبر اٿئي آمريڪا جي ويزا ته مون وٽ آهي. اها لڳي پئي ٺڪ واري. پر مان آمريڪا نه ويم. نه وئين. اها پنجن سالن جي آ پائي وڃبو آرام سان گهمبو ڦربو. صفا. مون وارو يار آ اهو ڊاڪٽر روديگر لوٽز. روديگر لوٽز. اهو ناهي لوٽي موهان روغن جو بگڙو. اڇا ها. ڊاڪٽر روديگر لارڊز. ها ها اڇا. ڪائونسليٽ جنرل آ نه اهو. جي جي جي. اهو يار آ پنهنجو. ها. ذوالفقار هالي پوٽو آ ان ڪرايو هو اسان جو ناشتو. سائين ذوالفقار هالي پوٽو. نيرن تي گهرايو ۽ مون کي به وري ان کي به چئي ڀلا گهرائي وٺون ڀرسان ئي رهندو آ مان چيو گهرائي وٺو ته اسان کي ڪهڙو اعتراض آ سڀ يار هيا نصير گوپانگ سجاد سهاڳ ڊاڪٽر ايوب شيخ اهي سڀ پنهنجا يار آهن. صحيح آ. اتي ملي ٿو وڃي اهو ڊاڪٽر روديگر. روديگر. مان چيو هاڻي تون جرمني جو ڪائونسليٽ جنرل آ ڪو ويزا ويزا ڏي ڇا آهي ڀلا؟ چي ها اچ سڀاڻي. چئي هاڻي ڪونسلر ته مالڪ آ اهو ٺپو رڳو هاڻي. ڪونسلر ڪو پاڙي جو ڪونسلر ٿو يو سي ڪونسلر ٿوري. باقي. ڪونسليٽ جنرل. ها اهو اهو مالڪ آ. مالڪ آ. بس پوء ٻئي ڏينهن تي ويو مان ائين ويزا ڏنئي 15 ڏينهن جي. هل. چي وڃي شينجين ويزا ته اهي 27 ملڪ گهم. هڙي هي. هاڻي سائين 15 ڏينهن 27 ملڪ ڪير گهمي. سڀ کان پهريان مان هتئون بس ٽڪيٽ ڪرائي مانء فرينڪفرٽ جي. فرينڪ فنٽ. فرينڪ فنٽ نه بابا فرينڪ فرٽ. ها اهو. فرينڪ فرٽ جي شهر. ٽڪيٽ ڪرائي هتئون سچل اسٽاپ تان ڪوچ ۾ ويٺم. هل. سڌو بابا فرينڪ فرٽ جي ايئرپورٽ تي. هل صحيح. اتي معنيٰ فرينڪ فرٽ جهڙي شڪارپور. هل. صفا ائين. صفا هتون جا ماڻهو اتي ويا آهن نه. اهي ويا آهن سائين جاٿي ڪاٿي وڃن ٿا. دبئي جو تون وئين اوڏي نه ٺاهي ٿو ڄڻ اها ڍڪ بازار. مينا بازار ان جي ڀرسان ڍڪ آهي نه صفا شڪارپور. سڀ جيڪي پنهنجا هندو ڀائر ويا هتون اتي ٺاهيون. ائين ئي اسان جا سنڌي جيئن هتي شڪارپور جا آهن ميمڻ آهن صديقي آهن اتي سومرا به جام آهن. فرينڪفرٽ ۾ ڏاڍو گهميم. واه سائين. گامون جهڙو هڪڙو همراهه ملي ويو. صفا. صفا سيم ٽو سيم. يار اهو ته صفا سئون سڌو ڄڻ سنڌ ۾ هئي. اي بابا بس پوء ته وڏو مزو ٿيو. اڇا. بس فرينڪفرٽ کان وري ٻه ٽي ڏينهن اتي رهيس. معنيٰ پوء گامون جهڙو ته هن سان پوء ويڊيو ويڊيو ته نه ڀريئي. ويڊيو ٻه ٽي ٺاهيا مان. مان چيو گامونء کي ڏيکاريندم اي تو جهڙو ماڻهو بابا فرينڪفرٽ ۾ به اٿئي. ها ها مٿان چئي ته مان اڪيلو آهيان. بابا باقي جاڏي وڃان پيو رڳو ڀلي ڀلي لڳي پئي. ها. ها چون بابا ڀلي ڀلي. ڀلي ٿي ويو مشهور ٿيو ٿي نه هڪڙو بس هي اچي ٿو جيوال را. هر جڳهه تي اهو انگريز به اهو پيا چون. وڏو عزت ٿيو آهي سائين اسان جو. فرينڪفرٽ ۾ ٻه ٽي ڏينهن رهيس. هائو. ان کان پوء وري مان هڪ وارو نڪري ويم اٽلي. اٽلي. ها اٽلي. ڀر ۾ آهي ڇا؟ ها ويجهو ئي آهي بس 25 30 منٽن جي ڊرائيو آهي. هل. اٽليء ويس، اتي وري هن کي ڳوليو جيڪو پاڻ وارو سجيب ڀٽو هو نه دانش ڀٽو، ها ها ها. اهو وري ڪو هيڏي دبئيء نڪري آيو هيو. الله. اهو نه مليو، پوء هڪ رات رهي اٽليء مان، صحيح. وري واپس آيم فرينڪفرٽ. صحيح. پوء وري سائين مان فلائيٽ ورتي سڌو وڃي برلن پهتو مان. برلن؟ ها. هل. برلن جي جيڪا ديوار به ڪيرائي ۽ ڀت. ها. اها برلن اهي هاڻي ملڪ آهن الڳ الڳ. الڳ الڳ ملڪ آهن. صحيح. 27 ملڪ آهن بابا. صحيح. برلن ۾ وري پوء دوست يارن سان ملياسين، هڪڙي رات رهي وري ٻئي ڏينهن تي واپس آيم فرينڪفرٽ. صحيح. اتون پوء وري مان لزبن جي فلائيٽ ورتم هيڏي پرتگال نڪري ويم. هل پرتگال تي هيڏي اسان جو يار به آيو ٿي هيڏي پنهنجو ڊکڻ صاحب. دلاور ڊکڻ. دلاور ڊکڻ ٿي. اهو به مليو نه اتي. پرتگال ۾. پرتگال ۾ مليو. واهه واهه. پرتگال کان ٿيندو وري مان هيئن آيم هيڏي پيرس. پيرس ڏي. پرتگال ۽ پيرس معنيٰ ايترو پنڌ آ جيئن پاڻ ائين سمجهه لاڙڪاڻي کان اوٺا چوڪ کان نڪرون ائين گمبٽ سائيڊ. گمبٽ سائيڊ. خيرپور راڻيپور. بس ائين ايترو پنڌ آ نه. ايترو پنڌ. لاڙڪاڻي کان باقراڻي روڊ وٺي اوٺا چوڪ هيئن ڦر سامهون ته بس اهو نورپور درگاهه ڪراس ڪري گمبٽ. گمبٽ. گمبٽ بس ۽ لاڙڪاڻو ايترو پنڌ آ فرانس ۽ اهو پيرس ۽ اهو برلن اهو پرتگال. پرتگال هل صفا ٿولي آهن يار. اتئون ڦرندو ڦرندو وري اچي ساڳيو لسبن ۾ وري ڏاڍو ايئرپورٽ تي گهمي ڦري ڏهه ڏينهن مس هيم 15 ڏينهن جي ويزا هئي هل. پر مان رهيم ڏهه ڏينهن وڏو گهمي آئين ته پنج ڇهه ملڪ ته ٿي آ نه. بابا پنج ڇهه ملڪ گهمياسين ڏاڍا ڀلا ماڻهو مليا وڏي ڳالهه اها جو شڪارپور جي ماڻهن فرينڪفرٽ ۾ کٽاڻ جا دڪان کوليا. اچار. شعيب ميمڻ ان جو اتي مين بازار ۾ اتي اچار جو دڪان. صحيح. ان به ڏني شمس شمس ڙي. اهو شمشاد ميمڻ. شمشاد. ان جا وري اتي شوروم آهن پنهنجا گاڏين جا. موٽر سائيڪل. موٽر سائيڪلن جا شوروم. معنيٰ يورپ ۾ موٽر سائيڪل جي شوروم. شمشاد ميمڻ به هي ڏني کٽاڻ ۽ شعيب ميمڻ به چي بابا وڃ هي تحفو اٿئي تنهنجي لاء به مان کڻي آيم. هل هي معنيٰ پيرس مون کٽاڻ کڻي آئين. پٽيا خدا جا تون. فرينڪ فرٽ مان. بابا فرينڪ فرٽ توڻي ته هو آ نه يورپ آ نه. يورپ يورپ. پوء اتي آچار معنيٰ پرفيوم برفيوم نه. پرفيوم جام هيا پر ڪير وٺي سائين. خوشبو نارو ملڪ آ تون آچار ته هتي به کوڙ پيو آ. بابا هي مان ان ڪري وٺي آيم ته جيئن فضيلت بيگم جيڪا توهان جي گهر واري آ ها ها. ان کي اڳتي هلي ڪم ايندي. ڇا جي ڪري؟ بابا ٿيندو آ نه ڏينهن چڙهندا آهن ته پوء وري آچار آچار ڪنديون آهن. ڏينهن چڙهندا آهن کلي ٿو وٺائي هتي آسرو ئي ڪونهي. اڇا. ها جيئن چوندا نه سڄڻ کي آسرو نه دشمن کي ڀؤ. ۽ ٻه ٽي سال گذري ويا يار پوء معنيٰ صفا ڪو آسرو ناهي. صفا ناهي. معنيٰ پيء ٿيڻ جا تنهنجا چانسز ئي ناهن. ڏهه مڙسن کان پوء هتي اچي پهتو ته ڇا آهي. اها به ڳالهه آهي سائين ڇا بچيو وري. تون يار پوء صفا اهو پيرس اهو جيڪو يورپ تو وارو ته صفا سنڌ وانگر آ. سڄو يورپ معنيٰ ڪچو به ڀرسان هجي. گهمي نه سگهيم ايترن ڏينهن ۾. ڪچو هيو ڀرس. ڪچو به هيو باقاعدي سنڌ آ نه سائين سڌي. سائين سي سنڌ. فرينڪفرٽ معنيٰ شڪارپور گهمي. شڪارپور گامون جهڙو ماڻهو پر پپو جهڙو به مليو توکي. پپو پرديسي جهڙو به هيو هڪڙو اتي. الله. ۽ پيرس ڏٺئي جيئن لاڙڪاڻو ڏٺئي. الله. جيئن ڀٽي صاحب ڪنهن دور ۾ چيو مان لاڙڪاڻي کي پيرس ٺاهيندم اهو ته نه ٺاهي سگهيو ظالمن ان کي شهيد ڪري ڇڏيو پر ان جي پوئرن باقاعدي لاڙڪاڻي کي پيرس ٺاهيو. ها سي پيرس ته آهي نه سائين. بابا فرانس ۾ گهمان اتي پيرس ۾ مان چيو لاڙڪاڻو آ ڇا؟ صفا صفا لاڙڪاڻو اتان جي شيخ برادري اڃا چريا برسات ٿئي ها ته ٻيڙيون گهمني ها اهو ته تون ڏٺو ئي نه. بابا پيرس ۾ راشد شيخ آ لاڙڪاڻي جو ان جو اتي پيرس ۾ وڏو ڪاروبار پنهنجو. ماشاءالله. انهن وري منهنجي مان ۾ اجياڻو ڏنو. بابا وڏا پوء ته تحفا طعام اڪرام وري باقاعدي وڏو گهمايو. هل وڏي سائين زبردست ڪم ڪري ڇڏي فضيلت او فضيلت هيڏي آ اي پنهنجو سهراب خان آيو آ پهرين سائين گهمي آيو آ هي هٿ ڇو ٿي ڏي تون؟ ڇو هٿ نه ڏيانس پنهنجو ڳوٺ جو آ بيجن جو. هي ولايتي کٽاڻ تنهنجي لاء وٺي هي آيو آچار وٺي آيو ٿي پيرس مان. فرينڪفرٽ مان. هل بس. پيرس ويو شڪارپور ويو. فرينڪفرٽ ويو هوم پر جهڙي شڪارپور ڏٺئي. بس. فرينڪفرٽ به شڪارپور ئي آ. صفا اهي گهٽيون ٿو اها گهٽي ٿو ٻڌائي صفا اوڙيون صفا. سڄو سڄو. بس اچي ته مون کي ڪلام پيو ته اي گهٽي ڪنهن the پيو the نهين. اي ميري دل بر. اي گهٽي ميري دل بر the هي. دل ها بس هاڻي پوء کٽاڻ کائجو هاڻي منهنجو ته فرض هيو وٺي آيم. منهنجو پاڻ وات ٺڪاء پيو ڏي کٽاڻ لاء. ها نه. بس هاڻي بس ٺيڪ آ هاڻي تنهنجي مهرباني. چانهه به نه پياريو من. بس هاڻي ڇا اسان نه اسان وڃون ٿا نه. چانهه ڍڪ ڪري وٺان. ٽيم آ ڄڻ ڇا. هلا ٿي وڏو آهي جو اهو ادا اسان مان هڻي آيو آهيان ته اسان سورن ڏي وينداسين ٿورو تيار ٿيو آ ته اسان. هلو ڀلا پوء 30 ڏئي ڇڏيو ٻاهر پيان وڃي مان چانهه. صفا تون ته صفا چٽ آ توکي بس. ڏيس 50 ڏيس بسڪوٽ به کائي. 50 ڏيانس ڄڻ هتي مان جو 50 ڏيس. 30 چئين پاڻ وات سان تون ايڏي. 50 ڪري ڏيس. ڪٽ چانهه جو پيئنداسين فرينڪفرٽ مان آيا آهيون يورپ مان ظاهر آ. هلي 50 وٺ زال چئي ٿو مانجو. ها 20 20 جا بسڪوٽ به وٺي کاء. کائجان بسڪوٽ کائجان. صحيح آ صحيح آ. ڪڏهن مرغي به پچائيندا ڪيو. مانکي ته ائين لڳي ٿو هي شڪارپور ئي ويو هجي. واهه جو ڪم ٿي ويو. 50 ته نڪتو. هنن ڄٽن کي ڪهڙي خبر ته فرينڪفرٽ ڪاٿي آ، برلن ڪاٿي آ، پرتگال ڪهڙو آ. مڙئي حوال ڪٽي 50 کن نڪتو. چانهه به پيان بسڪٽ به کاوان وڃي ڪري ۽ ٻيو ڪو تاڙيان ان کي وڃي حوال ٻڌايان. شڪارپوري ويو هوندو هن کي ڪرايو سڄا پار پتوڙ اچي گامون جهڙو ماڻهو هيو وري پپو جهڙو هيو مان چيو پاڻ ته پٽيا هي تي تون ته وڌيڪ هاڻي ڏسون ٿا ڪو فوٽو ويڊيو اٿس ته ٺيڪ فوٽو ووٽو ڏيکاري ها نه بي حيا وا ڪوڙو آ اصل کوڙي ڏسون ٿا بهرحال رک ته هلون بس ها هل اڄ ڪنج ڪمالا ڏيهه م ڏيها ٿرانا او ائين چيندل دربارا او رهو سڄڻ دربارا او الله ملي يارا او الله ملي وي يارا او اخت ڪنج ڪمالا ڏيهه م ڏيها ٿرانا روغون رکيل دربارا روغون جھوڪ دربارا او الله ملي مي يارا او الله ملي وي يارا هلي هاڻ تون صفا تون ڪو دول نه وجي سر دوسو نچي.